مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سوما ڇٽو موجب مٽياري جي بلدياتي ادارن جي چونڊيل نمائندن جي حلف برداري تقريب ڊپٽي ڪمشنر آفيس مٽياري ۾ ٿي. D R O district election commissioner Masood Ahmed Qureshi ضلعي ڪائونسل جي 30 چونڊيل ڊسٽرڪٽ ڪائونسل ميمبرن ۽ ميونسپل ڪميٽي هالا جي 16 چونڊيل ميمبرن کي حلف کڻايو جڏهن ته اسسٽنٽ ڪمشنر مٽياري عديل احمد سوهو تعلقي مٽياري جي ٽائون ڪميٽين ۽ يونين ڪائونسلر جي چونڊيل نمائندن کي حلف کڻايو. Assistant commissioner Hala doctor Mazahir Ali تعلقي هالا جي ٽائون ڪميٽين ۽ يونين ڪائونسلر جي چونڊيل ميمبرن جڏهن ته تعلقي سعيد آباد جي ٽائون ڪميٽين ۽ يونين ڪائونسل جي چونڊيل ميمبرن کي اسسٽنٽ ڪمشنر سعيد آباد علي شان ملڪ حلف کڻايو. ڊي سي سيڪريٽريٽ مٽياري ۾ ٿيل حلف برداري تقريب ۾ deputy commissioner Matiari Syed Jawad Muzaffar, S S P Kaleem Malik, Syed Saif Ali Shah, additional deputy commissioner 1 Manzoor لغاري، additional deputy commissioner 2 Syed Junaid Shah, deputy director information Muhammad Sabir Kaka, Mir Musarrat Jafri, Shaukat Unar ۽ ٻيا موجود هئا. ڊسٽرڪٽ ڪائونسل ميمبر طور حلف کڻندڙ چيئرمين ضلعي ڪائونسل مٽياري مخدوم احمد زمان، محمد حنيف ڇٽو، وڏيرو آصف علي ڇٽو ۽ ٻين حلف کنيو، جڏهن ته ميونسپل ڪميٽي هالا جي 16 ميمبرن حلف کنيو.